قبر چھے پوش زن شہرے کیتن قبر چھے سیاہ شاہ سیاہ شاہ فرموک بہت سوچن حضرت شیخ العالم رحمۃ اللہ علیہ کیا فرمو سیاہ شاہ حالانکہ وزل چاہ گھس آسن جہنم کیوں کھڑو مزہ کھوڑا مگر فرموک سیاہ شاہ حق حق فرموک صحیح فرموک حدیث پاکس من اللہ تعالیٰ زول دوزخ ساسس ورس سہ گو وزل نار ہو لب تزلے تک نار تس وزل پتہ زولن بیس ساسس ورس نارس بدلو رنگ سہ گو سفید پتہ زولن بیس ساسس ورس بڑکوون بڑکوون تک گو کرہن رنگ نارس چونکہ حدیث پاکس مجھ پریت کن قبر تعلق جنتس ستھ جہنمس ست پریت کن قبر تعلق جنتس ست جہنمس ست یا تہذ قبر جنت کیو باغو مز اخ باغ تیل یہ خوشبو تیل یہ آرام راحت تمس تھونا قبر مز زن آس پوش پتس پہ نتس جہنم کیو کھڑو مز اخ کھڑا سو اڑجن تہ گال سہ نار کیاز فرماون اگر دنیا کس نارس کن شمع ہاو موم بت ہاو سہ یگلی یگلی نا اگر ششتر ہاو ششتر تھو یگلی نی البتہ وزل گھ مگر دوزک کس نارس پہ لکھت اگر ششترو تھم باسن یہ بڑ کیا مضبوط ششتر اگر دوزک کس نارس کن ات ہاو شمہ پہ یگلائس یوتا خطرناک نار انسانس کیا گزرائی ہے فرمو رسول پاسمو یا یو ناسبکو لوکو ودن ازو فلم تستت فتح باقو اگر ودن یہ نی شکل بنزو ضرور ودنچ ربس بروٹ کن عرض کرو کیا فین حلن نار یپکون فن نار دوزکی ودن دوزکس مز اور کل وسن بتھ کن کل عرض کرک یا رسول اللہ سن کل کت گڑ وت بتھ کن ون اے صحابہ دوزکی نہ روز یوت کی بوڑ یوتہ دنیا مز بلکہ بوڑ گھس کتا بوڑ اک دند گھس جبل عہد سمت جبل عہد ست کلو میٹر زیوٹ کچھ تر کلو میٹر کھل تو اک اڑم آ ست کلو میٹر آک اڑم تر کلو میٹر آ کھجر تک اکوہ کلو میٹر آریا اکس اکس اڑمہ انسان کتہ بوڑ آ رویا صحابہ تہوہ معلوم کتا جائے رٹ دوزکی دوزکس مز اس نظ معلوم کی ما بین المکہ والمدینہ یوتہ دور مکہ شریف مدینہ طیبہ تین ساڑ ژور ہتھ کلو میٹر اور پتہ تم روایت خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ اس آیت قرآن پاک ثم فی سلسلۃ ذروہا سبعون ذراعا فاسلکوا انہ کان لا یؤمن باللہ العظیم ولا یحض علی طعام المسکین فویل للمصلین الذین هم عن صلاتهم غافلون ساری چیز پتہ امہ پتہ یہ سون عرض کرک سونس کت کٹ فرمک دوز کچھ ہنکل تارن سین کن شانو کن کڑنس اکہ ہلکن تارن بی ہلکن کڑنس دوستو اگر دنیا مجھے تم عش آرام آن کرمت پنس پانس آن بوڑ خوش قسمت اگر اتھ تاونس لوگ تک قسمت لائس اس لیے زندگی واریا کم پن پان ضرور بچاؤن یہ دنیا مز فرمو رسول پاک سزم الکیس من دان نفس ہو عقل مند تو گاٹل سہ انسان میون امتی یم پن پان دنیا مز پابندی شریعت بنو اور غالب رود پنس نفسس نفس گوس غالب و عامل علی آباد الموت اور پتہ کرن کوشش کہ بہ کر تم اعمال یہ مرن پتہ مے تی بکار ان ضرورت یمس مے ضرورت تچ ول عاجز من اتبع نفس ہواہا و تمنا اللہ نادان احمق سہ انسان اس خواہشاتن پتہ پتہ پوک ساری زندگی گزارن اس ست اور کام کرن دوز کچ و تمنا اللہ امید تھون جنت امید تھون حضرت خواہش صاحب فرماون بحر غفلت یہ تیری ہستی نہیں بحر غفلت دیکھ جنت اس قدر سستی نہیں دیکھ جنت اس قدر اتنے لال چوک دکان میل یہ مفتس مز کیا کم روپیے تھی نہیں میل دیکھ جنت اس قدر سستی نہیں رہ گزر دنیا ہے یہ بستی نہیں جائے ایش و عشرت و مستی نہیں کر لے جو کرنا ہے آخر موت ہے کر لے جو کرنا ہے آخر موت ہے ایک دن مرنا ہے آخر گزرتن انسان مشرتن خدا نوز باللہ من ذالک رسول خدا آخرت سے قبر تنتس سوری زندر مشرت لگتن دنیا مز مگر سہ گڑ